La voix active et la voix passive. التحويل من المبني للمعلوم والمبني للمجهول. active مبني للمعلوم، passive مبني للمجهول. هيا بنا نبدأ بمثال. exemple. Samy encourage les joueurs. سامي يشجع اللاعبين. هذه الجملة تبدأ ب sujet سامي، ثم verbe encourage، ثم complément direct مفعول به مباشر les joueurs، لا يوجد قبله حرف جر، ولهذا نطلق على هذه الجملة أنها على فورم أكتيف في المبني للمعلوم. عند تحويلها من أكتيف إلى باسيف نفعل الآتي: نبدأ ب les compléments directs les joueurs، ثم ننتهي بالفاعل سامي واضعين قبله حرف الجر بار كما في اللغة الإنجليزية عندما نقول باي، ثم نأتي للفيرب encourage ونحوله إلى participe passé كما في الباسé composé عندما درست من قبل، فتصبح encourager ونضع قبله verbe être في نفس الزمن، حيث أن encourage في البريزون نصرف verbe être في البريزون أيضا مع الفاعل les joueurs، فتصبح sont. تكون الجملة كالآتي: les joueurs sont encouragés par Samy. هكذا أصبحت الجملة في المبني للمجهول، بمعنى أن اللاعبين شجعوا بواسطة سامي. مثال آخر: tous les élèves ont compris la leçon. phrase active. عند تحويلها نقول la leçon a été comprise par tous les élèves. Un autre exemple: maman écrira quelques lettres à ses amis. active. À la forme passive on dit quelques lettres seront écrites par maman. بدراسة الأمثلة السابقة نلاحظ الآتي: ألف، المفعول المباشر المعلوم لكومبليمون دوبجي ديركت أكتيف تحول إلى سوجي فاعلا على فورم باسيف. ب، le verbe de la phrase à la forme passive se compose de deux parties، يتكون من جزئين. الجزء الأول هو المساعد être مصرف في نفس زمن الفعل المبني للمعلوم. ثانيا يتحول الفعل المبني للمعلوم إلى participe passé. جيم، le participe passé الموضوع بعد verbe être يجب أن يتبع فاعل الجملة المبنية للمجهول في المذكر والمؤنث والمفرد والجمع، فيأخذ E للمؤنث المفرد، S للجمع المذكر، و ES للجمع المؤنث، كما رأينا في المثال رقم C. quelques lettres seront écrites. لاحظ وجود ES في كلمة écrite علامة المؤنث الجمع.
دال. الفاعل أصبح مفعولا. الفاعل المعلوم الذي هو رقم 1 في الجملة المبنية للمعلوم أصبح complément indirect، مفعول غير مباشر مسبوقا بحرف جر بار، أي بواسطة، وهو ما يساوي كلمة باي في اللغة الإنجليزية. ولذلك عليك مراجعة تصريف فيرب إتر في الأزمنة المختلفة التي درستها. ثانيا، وكذلك مراجعة تكوين اسم المفعول لبارتيسيب باسي للأفعال الشواذ من جدول زمن باسي كومبوزي. إليك بعض الأمثلة. J'ai fini le devoir. عند تحويلها إلى passive نقول le devoir a été fini par moi. لاحظ هنا أن je تحولت إلى par moi. Exemple 2. Ils inviteront les professeurs à dîner. Les professeurs seront invités à dîner par eux. وعليه إذا كان فاعل الجملة المبنية للمعلوم pronom personnel ضميرا، فإنه يتحول إلى مفعول غير مباشر مسبوقا ببار في الجملة المبنية للمجهول حسب الجدول الآتي. أكتيف je يصبح par moi، tu par toi، il par lui، elle par elle، nous تصبح par nous في المبني للمجهول، vous par vous، il avec s تصبح par eux، et elle féminin pluriel تبقى كما هي par elle. Exemple C. سامي les encourage. أين المفعول في هذه الجملة التي نبدأ به التحويل؟ هو les LES pronom personnel complément d'objet direct. ولذلك نقول ils sont encouragés par Sami. B. Ce médicament te guérira. te هي المفعول المباشر. نبدأ تحويلنا par tu seras guéri par ce médicament. Exemple C. Les enfants l'ont vu au balcon. Le complément ici, c'est L apostrophe. نبدأ بها فنقول il a été vu par les enfants au balcon. ولهذا إذا كان المفعول المباشر في الجملة المبنية للمعلوم pronom personnel يحول إلى pronom sujet حسب الجدول الآتي. me m apostrophe تحول إلى je. t apostrophe تحول إلى tu. le l apostrophe تحول إلى il. la l apostrophe تحول إلى elle. nous تحول إلى nous. vous كما هي. les تحول إلى il avec s. les تحول إلى elle avec s au féminin. Le changement des temps des verbes de la voix active à la voix passive. تغير الأزمنة من المبني للمعلوم
إلى المبني المجهول. تتغير الأزمنة المختلفة للفعل من المبني للمعلوم إلى المبني للمجهول في الجدول الموجود بالكتاب. إذا كان فاعل الجملة المبنية للمعلوم هو الضمير غير المحدود on، تحول العبارة إلى مبني للمجهول مع إلغاء هذا الضمير. On cultive le coton en Égypte. يزرع القطن في مصر. On dit، نقول le coton est cultivé en Égypte. 2. عندما يكون فاعل الجملة ضميرا شخصيا يوجد بالكتاب جدول يوضح ذلك. وكذلك عندما يكون المفعول به المباشر les compléments d'objet direct actif pronom personnel ضميرا شخصيا نتبع الجدول الخاص بذلك في الكتاب. لاحظ جيدا التحويل من المبني للمعلوم إلى المبني للمجهول في العبارات الآتية، حيث أنها جميعها جمل استفهامية. 1. Le professeur a-t-il expliqué la leçon? Active. La leçon a-t-elle été expliquée par le professeur? À la forme passive. 2. Qui corrige les cahiers? On dit, par qui les cahiers sont-ils corrigés? 3. Qui a acheté ces fruits? On dit à la forme passive, par qui ces fruits ont-ils été achetés? 3. Qui a acheté ces fruits? تحويل الجملة المركبة la phrase complexe. 2. La voix passive à la voix active والعكس. 1. Voix active. C'est mon frère qui lira ce livre. Voix passive. C'est par mon frère que ce livre sera lu. 2. Voici la bicyclette que j'ai achetée. À la forme passive, on dit voici la bicyclette qui a été achetée par moi. Exemple 3. Elle a répondu aux questions qu'on lui a posées. À la forme passive, on dit elle a répondu aux questions qui lui ont été posées. Exemple 4. Voix active. J'ai mangé la pomme que tu m'as donnée. Voix passive. J'ai mangé la pomme qui m'a été donnée par toi.